سلام گروپ سنگتاں، جوڑ وش ء برابر ء۔ اچھا، اے انیتا جلیل ایں کہ ایشی ء ترا جہنم مبارک بات۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہ ء وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں ہما پوٹو ء و وائس ء بارہ ء، بزاں انیتا جلیل ء ہما پوٹو کہ انیتا جلیل ء سوشل میڈیا شنگ و تالان کتگ ات۔ ہما پوٹو ء بارہ ء قوم ء یک وائسے شنگ کتا انیتا جلیل ء ہما پوٹو ء گوما۔ او انیتا جلیل ء را گوشگا انت کہ تو وتی مذہب ء را مٹ کتا۔ انیتا جلیل ء بزاں کوہ مراد ء شتگ یک پوٹوے کشتا۔ اے پوٹو ء را غلطیں معنی دیگ بوتا۔ بیا گوشدارن اے وائس ء کہ وائس ء توکا مرد چے گوشگا انت۔ وائس ء چارگا چہ ساری گوں شما ریکویسٹ ہمیش انت، اگاں مئے چینل ء نوک ئے، چینل ء سبسکرائب بکنے، ویڈیو لائک و شیئر بکنے۔ سلامت باتے۔ سلام گروپ سنگتاں، جوڑ وش ء برابر ء۔ اچھا، اے انیتا جلیل ایں کہ ایشی ء ترا جہنم مبارک بوا۔ تو پیارا اسلام یل داتا۔ ترا اللہ پاک انشاءاللہ دنیا ء ترا ہلاک کتا۔ تو یک جنینی ئے، تئی عزت سر بازار ایں۔ اور انشاءاللہ اللہ پاک ترا مزید رسوا کن۔ اور دنیا ء تو رسوا ئے، ہمیش چدو رسوا تر انشاءاللہ تو نبے۔ تئی آخری رسوائی ایں۔ بلے صبر کن بگو، وقت عنقریب ایں، گو وارتا تو ذکر کن یا یل دے۔ بلے افسوس کہ ادا مسلمانانی سر من نزاناں چیا جالیں۔ گوادر ء گئے تو نا، تئی پوٹو من دیتا، انشاءاللہ العزیز کجام موقع یا کجام گلی یا کجام جاہا من گاڑی والا یاں، تو منی دپا بچ کر رے۔ من اے قسم میں وتی خدائیں پروردگار ذوالجلال قسم مارا ورگایاں و گوشگایاں، اگہ من ترا بمپر دپا ندانا، بھئی منی نام گڑا سراج نہیں، من بھی مسلمانے نہ آں۔ او گوادر، منی لوگ بھی گوادرا مونڈی آیاں۔ اور ہر ٹیم، ہر وقت ء مائی گوادر ء روچی 20 چکر دیاں، پشت تیابا، ای گلی، آ گلی۔ اگہ ہر ٹیم با بگو تو منی ڈکا اتکے، من قسم وارتا کہ من ترا بمپر دپا ندا، گڑا من وتی پت چوک بھی نہ۔ ترا ذکر خانہ بگو، ترا مبارک بھی، ترا جہنم مبارک بھی۔ بلے تو وترا میڈیا ء را مداتیں۔ اے منی وائس ء را بھی شنگ بکنے تاکہ بروتیں ہمودا ہمائی ء را سر بہ بی۔ اور منی جاگہ مونڈیا ایں بگو، اگیں تو منی مقابلہ ء کائے اور بیا۔ اور تو بھی وتی ایڈریس ء را بدے، انشاءاللہ ما ترا را بھی ملیں۔